بسم الله الرحمن الرحيم وما أرسلناك إلا رحمة للعالمين صدق الله مولانا العظيم مدینہ خاطل خارونو باندې پردے شمس لوگے دامی وطن دا پیغمبر دے وی شمس لوگے دامی وطن دا پیغمبر دے مدینہ خاطل خارونو باندې پردے شمس لوگے دامی وطن دا پیغمبر دے وی شمس لوگے مدامی وطن دا پیغمبر دے پاک اللہ ورکڑی مدینی لعزت نادی وی پاک اللہ ورکڑی مدینی لعزت نادی پاک رسول اللہ میں پکی ایخی قدم نادی وی پاک رسول اللہ میں پکی ایخی قدم نادی پکی موجود دارا شخص زڑنی سر دے شمس لوگے دامی وطن دا پیغمبر دے وی شمس لوگے دامی وطن دا پیغمبر دے مدینہ خاطل خارونو باندې بر دے شمس لوگے دامی وطن دا پیغمبر دے وی شمس لوگے دامی وطن دا پیغمبر دے لاری او کسی دا مدینی دی خوشبوداری وی لاری او کسی دا مدینی دی خوشبوداری او سری شگی هم دی پاولاد مزیدار او سری شگی هم دی پاولاد مزیداری جبریل آمین زکا خادم نها غدر دے شمس لوگے دامی وطن دا پیغمبر دے وی شمس لوگے دامی وطن دا پیغمبر دے مدینہ خاطل خارونو باندې بر دے شمس لوگے دامی وطن دا پیغمبر دے وی شمس لوگے دامی وطن دا پیغمبر دے جنت البقیع کی دا نبی خلی گلانی جنت البقیع کی دا نبی خلی گلانی او دغل دا مدفن دا دین دا شمی پتنگان دی و دغل دا مدفن دا دین دا شمی پتنگان دی پاکی موجود دا فاطمی بی بی اطہر دے شمس لوگے دامی وطن دا پیغمبر دے وی شمس لوگے دامی وطن دا پیغمبر دے مدینہ خاطل خارونو باندې بر دے شمس لوگے دامی وطن دا پیغمبر دے وی شمس لوگے دامی وطن دا پیغمبر دے حضرت صدیق و بل عمر دا اقرقامو حضرت صدیق و بل عمر دا اقرقامو بل شیر خدا چی دت رزویر دا گلفامو بل شیر خدا چی دت رزویر دا گلفامو سالی نشتے دے عثمان دا آیا غر دے شمس لوگے دامی وطن دا پیغمبر دے وی شمس لوگے دامی وطن دا پیغمبر دے مدینہ خاطل خارونو باندې بر دے شمس لوگے دامی وطن دا پیغمبر دے وی شمس لوگے دامی وطن دا پیغمبر دے زہدایت شادی گلان خدمتگاری دا زہدایت شادی گلان خدمتگاری ما کلا باور زمپت ماتا ماتا دیداری ما کلا باور زمپت ماتا ماتا دیداری ما کل محبوب میں دا کونین معتبر دے شمس لوگے دامی وطن دا پیغمبر دے وی شمس لوگے دامی وطن دا پیغمبر دے مدینہ خاطل خارونو باندې بر دے شمس لوگے دامی وطن دا پیغمبر دے وی شمس لوگے دامی وطن دا پیغمبر دے داو زمبو چوڑگی صہیب میاں او جابر میاں تاسو ته واوریدل
دوی نعتخواني وکړه. انشاءالله په یو بله موقع باندې په تاسو باندې نور څه خواږه سوو د یو بل ځای نه په انتظار اوسئ.